دادو مان هي تازا ترين اپڊيٽ آهن اوهان سان شيئر ڪيون پيا bureau chief M D Munir Lashari جي رپورٽ مطابق ته Mehar V I P high school جي پرنسپال لاکوند ايڊوڪيٽ عبدالله لاکير طرفان V I P high school جي ٽين ڪلاس کان اٺين ڪلاس جي شاگردن جي انٽري ٽيسٽ سيلف اسٽيٽمينٽ ٽيسٽ ڪرائي وئي جنهن ۾ V I P high school جي شاگردن کان علاوه ٻين اسڪولن جي شاگردن به ٽيسٽ ۾ حصو ورتو. مهمانن ۾ doctor Muhammad Khan Shaikh, Sindh press club Mehar جي chairman M D Munir Lashari, Parvez Ali Halo, doctor Ejaz Shaikh, professor Syed Ata Ullah Shah, professor Rasheed Ahmed Mahesar, doctor Heman Das, advocate Muhammad Hussain Khokhar, Abdul Aziz Wago شرڪت ڪئي. جڏهن ته انٽري جي ٽيسٽ پيپر ۾ سئو سوال آبجيڪٽ ٽائپ جا ڏنا ويا. انٽري ٽيسٽ هڪ ڪلاڪ ويهن منٽن تي مشتمل هئي. ڪمپيئرنگ جي پروفيسر ذوالفقار علي گلال پڻ ڪئي ٽيسٽ هال ۾ 16 بيلا ڪيا ويا. مهمانن چيو ته هڪ وڏو قدم آهي جيڪو هنن شاگردن کي ميڊيڪل ٽيسٽ يا آء بي اي جي امتحان ڏيڻ ۾ تمام گهڻي آساني ٿيندي. هنن عملي جي ساراهه ڪئي چيو ته تعليم جي حوالي سان هي هڪ بهترين قدم آهي جنهن سان شاگردن ۾ پڙهڻ جو وڌيڪ جذبو پيدا ٿيندو. آخر ۾ عبدالله لاکير چيو ته ٽيسٽ ۾ پوزيشن ماڻيندڙن شاگردن کي انعامن سان نوازيو ويندو. ۽ پڻ ٽيسٽ وٺندڙ استادن ۾ روي ڪمار، عبدالفتاح چانڊيو، سليم کوسو، سارنگ مهيسر، اسد سهول، جميل آفتاب جتوئي، عبدالغفار چانڊيو فيميل استاد موجود آ.